خشک پہاڑ ہن، او جیڑھے پہاڑ ہن، او ہریالی آلے سرسبز ہن۔ اے جیڑھا پل ݙیہدے پیو تساں، اے گلگت آلے پاسے ویندا پئے وے۔ اے چلاس دا پل ہے وے۔ ایندی طغیانی ݙیکھو، پاݨی دی طغیانی ݙیکھو۔ اے ہیندے چوں آندے وے، پہاڑیں چوں۔ سپیڈ ایندی چیک کرو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بابو سر ٹاپ کنوں تقریباً 40 کلومیٹر میں تلے لہہ آیاں۔ بابو سر ٹاپ the جیڑھی اچائی ہے نا، او ہے تقریباً 15,500 فٹ، 15,500 فٹ۔ تے ناران، کاغان، ایں سائیڈ تے سارا ہریالی، سرسبز ہا۔ میں ہݨ آ ڳیاں چلاس۔ تے ایندا جیڑھا ضلع ہے، دیامر۔ ضلع ایندا دیامر۔ تے اے چلاس دا شہر ہے وے۔ اتھاں خشک پہاڑ ہن، کالے پہاڑ ہن، خشک۔ تھوڑی جی وی ہریالی کینی، گرمی بے تحاشا ہے۔ تے اڳلا دا میرا جیڑھا ٹور ہے اڳلا، او ہے گلگت بلتستان دا۔ میں فرسٹ ٹائم زندگی دا لمبا سفر کریندا پیاں۔ ہݨ میں تہاکوں اے ݙکھینداں، چلاس ݙکھینداں، تحصیل وی ہے تے ضلع وی ہے۔ ڄلدوں ول اڳی تے تہاکوں ݙکھیندوں جیڑھا کجھ ہے۔ ول میں گلگت آلے پاسے سفر کریندا پیاں۔ اللہ حافظ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں پاندھیاں پاندھ کریندا رہ وینداں، علاقے وسیب تہاکوں ݙکھیندا رہ وینداں۔ اے ہݨ میرا اپݨا وسیب تھی ڳیا، جیئں کہ میرا پاکستان ہے نا، میں وی پاکستان دا رہائشی ہاں۔ تے اے جیڑھا ہے وے چلاس تحصیل، چلاس ضلع دیامر، ضلع دیامر۔ اے ہوندا شہر ہے وے، اے ہوندا علاقہ ہے وے۔ تے ݙکھیندوں جیڑھا کجھ ہے، بقایا میں جیڑھا سفر ہوں کرݨا ہے، میں سفر کرݨا ہے گلگت آلے پاسے۔ کیڑھے پاسے؟ گلگت آلے پاسے۔ اے ݙیہدے پیو تساں، گرمی فل ہے، بے تحاشا ہے اتھاں گرمی۔ تے اے چوک ݙکھیندوں تہاکوں جیڑھا کجھ ہے۔ تے گلگت آلے پاسے میرے خیال ہے اے پل ویندے۔ اتھوں پچھ وی گھندوں۔ اتھوں پچھ۔ اے دوستو، گلگت آلے پاسے روڈ ویندا پئے وے۔ اے جیڑھا پل ݙیہدے پیو تساں، اے گلگت آلے پاسے ویندا پئے وے۔ اے چلاس دا پل ہے وے، اے تحصیل وی ہے وے، تے دیامر جیڑھا ہے، او ایندا ضلع ہے۔ اے تقریباً بابو سر ٹاپ کنوں تقریباً 40 کلومیٹر اساں تلے ودوں، پہاڑی توں تلے لہہ آئے سے۔ تے ہݨ ویندے پیوں اساں گلگت آلے پاسے۔ اے دریا آندا پئے وے، ایہو جیڑھا پہاڑیں چوں آندے پاݨی، اے اوہے وے دوستو۔ تے پچھوں اساں مزے کیتے نا، ٹھنڈ ہئی۔ بابو سر ٹاپ they اتے تے ساکوں کپڑا پاوݨا پئے ڳئے، جرسی پاوݨی پئے ڳئی ہے۔ اتھاں خشک پہاڑ ہن، نہ ہریالی ہے، نہ کوئی درخت ہے، کالے پہاڑ ہن۔ تے سنڄ بیابان، کوئی نہ گھر، نہ وسوں، بالکل تنہا ڈاکٹر امجد ویندا پئے وکھرا ولاگر۔ بالکل کلہا دا کلہا ڈاکٹر امجد سفر کریندا پئے۔ دوستو، تہاݙا ساݙا وعدہ ہا، میں جو الیندا رہناں، او کریندا رہناں۔ کوشش میری ہے۔ ایندی طغیانی ݙیکھو، پاݨی دی طغیانی ݙیکھو۔ اے ہیندے چوں آندے وے، پہاڑیں چوں۔ سپیڈ ایندی چیک کرو۔ اچھا دوستو، میݙا وعدہ ہا تہاݙے نال، میں جو وعدہ کریندا رہناں، او کر تے ݙکھیندا رہناں۔ میݙی کوشش ہوندی ہے، اللہ کوں اگر بھاوے تاں میں ہوندے اتے پورا اتردا رہناں۔ میں تہاکوں آکھیا ہم لمبے لمبے ٹور مریساں تے تہاکوں لمبے لمبے علاقے ݙکھیساں، پورا ملک تہاکوں ݙکھیساں۔ میں ہݨ صوبہ چینج کر گھدے۔ میں آکھیم جو بے ݙیکھوں فی الارض اللہ دی جیڑھی زمین ہے، اوکوں ݙیکھوں کتنا وسیع پھیلی ہوئی ہے۔ تے میں ہݨ ویندا پیاں گلگت۔ اڳوں جنگلوٹ آوسے، ہک شہر ہے جنگلوٹ دا، ہیں کنوں اڳوں میں نکل ویساں گلگت بلتستان۔ اے خشک پہاڑ ݙیہدے پیو۔ میݙا حوصلہ ترٹݨ والا کائنی، میݙا حوصلہ بلند ہے۔ میݙے دل وچ خوشی ہے، اے نہیں جو میݙے اندر پریشانی ہے۔ پریشانی صرف وطن دی تھیندی رہندی ہے، لیکن اے وی اپݨا وطن ہے۔ اتھاں ڈھیر ساریاں افواہیں ہن جو بھئی یوں تھی ویندے، فلان تھی ویندے، یوں کر ݙیندن، فلان کر ݙیندن۔ نہیں، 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 پرسکون علاقہ ہے، بہت ہی سکون ہے، مزہ آندا پئے۔ اے ݙیہدے پیو سو تو پہاڑ، تساں ݙیہدے پیو سو دوست، خشک پہاڑ نے۔ او جیڑھے پہاڑ ہن، او ہریالی والے سرسبزہ ہن۔ بقایا دوستو، لو تھی ڳیا۔ ہائے، انسان پرندہ ہے، کتھائیں وی پہنچ سڳدے۔ بس اللہ چنڳائی کرے، تساں دوستیں دیاں دعائیں تے سفر ٻہوں کر ایسے۔ بقایا دوستو، لو تھی ڳیا۔ میکوں ݙیسو اجازت، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو تے اچھے اچھے کمنٹ کریسو۔ اللہ حافظ۔